اللہ الرحمن الرحیم۔ سنگت ساتھیاں، مرشی 25 جولائی ایں اور ٹھیک یک سال پیشا شاہ بگٹی قوم ءَ غلامی ءِ زنجیر بھورے تو اے مالوار گلاں را ختم کھزو اشتو اے۔ اور مرشی پورا ایک سالے بیزا، ما شہ سنگت ساتھی را کلاں را مبارک بات داغاں اور میں شہ سنگت ساتھی یعنی باز شکریہ ادا دے کنگا با۔ بچے شے ہمت، جوش اور جذبہ وجہ گرا مرشی اے سیٹ میں گرا آختیاں۔ اور ما پیشا دے گوشتوں کہ میں عوام ءِ خادم آں، مرشی دے ما وے گوشگاں ما شے سنگت ساتھی یعنی بگٹی قوم ءِ خادم آں۔ انشاءاللہ مئی دستا ہر انگے چیزے بیگے ما وتی پوریں کوششا کنگاں کہ عوام ءِ کار کنگا۔ اور ہمیشہ منا اے قوم، بگٹی قوم چکا فخر ایں، منا ناز ایں کہ ما لوگا نشتی اداں، ایشاں منا کامیاب کھزا۔ شے سنگت ساتھی یعنی بگٹی قوم ءِ ما باز شکر گزاراں۔ شے باز مہربانی سنگتاں اور شارا 25 جولائی مبارک بیزو۔ مہربانی۔